quelqu'un, je peux jouer pour le titre ou pas. Vous savez, le Raja, c'est une très belle équipe. Et voilà, ils ont des joueurs de qualité. C'est la reprise. Et on faisait face aux champions ce soir. Et c'était un très beau match pour l'image déjà du Botola, pour l'image du championnat marocain. Je pense qu'on a livré un très beau match. Que ce soit côté Berkane, côté de Raja, c'était un très bon match. Et je pense que le championnat est lancé. Vous le savez très bien. C'est un marathon. Et voilà, on ne va pas trop vite s'affoler sur le titre. Et nous, on est là, on va faire le travail. Et pas à pas, on prend chaque match à son importance. Et on dit à l'Amdoula aujourd'hui, on a gagné le champion en titre. Et voilà, ils ont fait un bon match, on a fait un bon match, et il a gagné ce soir. Merci. أول حاجة السلام عليكم، كنشكر الزملاء ديالي على هذه المباراة اللي قاموا بها اليوم بمجهودات، وكان هذه المباراة الجمهور الغالي ديالنا. كيف ما كعرف الجميع، حنا كل عام كننافسوا على لقب، ولما لا ان شاء الله نعم ننافسوا على زغودي. شنو الفرق الوجه اللي بان بين المناطق؟ باش كانوا تركيز كبير وواحد الانكاجمون كبير في الماتش. الحمد لله هذا الشيء خدمنا عليه من شهرين دابا، خدمنا باللي خصنا العام كامل. الانسان اللي بغى يحصد شي حاجه خصو يظهر بهذا الوجه، وخصو يبقى كونسونتر على طول الموسم، سينو راه الانسان ما غادي يتوج بحتى شي حاجه. وحنا ان شاء الله عازمين هذه السنه ان شاء الله باش نحققوا لوبجيكتيف ديالنا جميعا ان شاء الله، ونفرحوا الجماهير ديالنا. شوف الجماهير ديال مهدش بركان ولات كبيره بزاف، يعني البلاصه غتولي غاليه. المنافسه كيفاش كتشوفها انت؟ كتشوف البوست ديالك كيف ما كيشوف الجميع؟ ديما كاين جروب، حنا عائله، كاينه منافسه شريفه، كاين الطاقم ديالنا اللي قايم بالواجب ديالو، وراه المنافسه كاينه في جميع الفرق، منافسه شريفه، اللي كيستاهل شي حاجه راه شكرا. انا تري كونتون، تري بيان، تري بيان، تري بيان. انا فرحانه بزاف على ربحنا بيك اون ايكيب تري تري بون، اي انا كونتون. عرفنا الا خصنا نكونتينو هكا كوم سا بور فاسي كيلكو شوز. باقي لا ليك طويله، وغير اليوم الماتش الاول وربحنا ثلاثه النقاط، اوني تري كونتون. وعرفنا يا هذا الطريق ديالنا، حنا نديرو شي حاجه ان شاء الله. يلا شكرا. ما تنساوش تابوناو في لاشين وتاكتيفيو الجرس باش يوصلكم جديد فيديوهات بيل بريس، وتبارطاجيو مع صحابكم.